زیبی دل جذبات و احساسات انچو برز کتن کے معلوٹن کے زورزا مرا یا غزلی ہم اشبکنانی اولتیں گپ میں فنکار و ازمکار خاص کر استاد عبدالعزیز ہیں ناکو فیض محمد ہیں کہ شاہ ہوں اتی فن درشانی کو تھا اتی اظہار کو تھا تخلیق ظاہر کو تھا تو پتہ شاعراں بے مثال شعر گشتہ اور پتہ شاہ اتی طرز اتی آواز کمال کو تھا. جی ہو جائیے. تو بچار کے انو عبدالعزیز مشما صوت اشکت تو عبدالعزیز وہی دنیا ہے نہیں نا نمیران بوتا بلے آئیے فن ہستے ہیں آئیے فن منشتے ہیں آئی چار گئے ہمیشہ فن ہمیشہ شاعری ہمیشہ آرٹ ہمیشہ ڈرامہ کیا بدمان ہے کیا بدمان ہے برحال ہمیں چیزاں کیا پشت کپا جی انسان چونا ہرو پہلے تو لکھا منترشی کروڑانی تا لہتو کے مردم با ہمیں بن کیا تخلیق کارا آج چیزاں سرپد با جی جی یک شعری کے نازبوئیں پری چوکو روانی واہ واہ نازبوئیں پری چو نازبوئیں پری چوکو روانی منی چمہ بہشتی میزرانی واہ باز باز نازبوئیں پری چوکو روانی منی چمہ بہشتی میزرانے وتی زیبائی کیفا خمارے وتی زیبائی کیفا خمارے وتی زیبائی کیفا خمارے وتی موجانی تو کا ارچانے وتی زیبائی کیفا خمارے وتی موجانی تو کا ارچانے لبو رخسار گو شیریں کلمپا باز وش لبو رخسار گو شیریں کلمپا گوشے موزاتی ناہی شیرگانے لبو رخسار گو شیریں کلمپا گوشے موزاتی ناہی شیرگانے دو کال کو سیاہ شپیں بکانی تاباں دو کال کو سیاہ شپیں بکانی تاباں دو استالانی میانا مائکانے دو کال کو سیاہ شپیں بکانی تاباں دو استالانی میانا مائکانے گو برزو بارگیں بالا دے شکا گو برزو بالا گو برزو بارگیں بالا دے شکا دلا سکار چھے پیما ایر کپانے وتی ورنائیں سنچو بود و شیران وتی ورنائیں سنچو بود و شیران پدایک رندی زیبی نوجوان نازبوئیں پری چوکو روانے منی چمہ بہشتی میزرا باز جوان. جی شرف دارا ہمیں وڑا مجلس دیما روانے تو زور زیبی غزل مشکت شرف دارا انچو کچار استاد عبدالعزیز مگب جا کے فنکار ازمکار رائٹر تو آفدمان باست با دنیا تو کا بنی آدم مادی چیزیں روتے ہیں بلے یہ تخلیق آست بھی نویران بھی تو لازم ایک بلائیں وشی گپے اما شیکسپیئر چو گپ جا آئی زمانہ چچو کوہنے آ زمانہ کے آئی ہم عمرے مردم چچو گستا بلے ما شیکسپیئر مرچی آئی ڈرامہ و آئی کارامہ توسی پکانے تو ہمیں بڑا فنکار ازمکار آرٹسٹ زندگو آباد مانے. جی وجہ چونکہ فنکار و ازمکار وجہ ضرور زاباؤ کہ درست ہو نباؤں بجا ایک قدرتی ایک صلاحیت ہے کسیا قصہ گوئی بھی کسیا آرٹسٹ بھی کسی آواز وشیں تو یہ چند ہوا بڑے بعض انچے ہستا فنکاران کے اہم موقع نرسی اہم تی عزم درشائی نرسی یہ لازم ہمیں ادارہ موجود بباؤں ٹی وی پی وی ہیں ادارہ ثقافت ہیں ریڈیو ہیں کہ اما عزمکار فنکارہ موقع بدن تاکہ آوتی عزمہ دے بابا یہ ادارہ اس لفظی مرچاں سیل تنخواہ پغار نیستے ہیں میں پی ٹی وی ملازم بچار اور آرٹسٹاں آوڑے موزی نرسی تو لازم آچے بڑا ہوتی عزم ہونا دے بابا گپیشے کہ یک تو زندگی کار ہے نا مردمانہ زندگی وازنہ کے واسطہ ایک لوازمات اب درکار ہے ہنچو شاعریں ادیبیں آئیرہ ہم یک لازم زندگی لوازم درکار ہے تو شرعیں اگر معاشرہ نہیں تا ای بھی کہ میں عزم کارا نہ چھتے نا شبیہ دارا وظیفہ مقرر کرنا یہ واسطہ آئیرہ جو آسودگ کرنے کی کوشش کرنا تخلیقی عملہ چھتے نا دیما بنا
تو میں ایک راستے وسائل میں دعا ازمکار بچارا بزدگی زندگی پتا چلتے نا یہ نون چیز بعض چیز بدل بیانا رہو گے باقی ایشل مارا چارگی ہے مثلا میں یہ ڈول جلو کے مردما یہ سال زیمل سرا ماں وتی آرو سنی آنا لوٹائی نہیں نا تو اگر نہ لوٹائے دے تو اگر یہ چاپ جنے تو اب ٹیپ اس طرح تو چاپ جنے بجٹ مگر تئی اب چندہ نمائندہ بتا نا تو آئیے رکھا ہوتی ہے فیس والا بھی دے گا ہے نا تو تئی مطلب بہرے یک تئی معاشرے ایک بہرے کیا ڈول جتا یا شہر جتا تو آئیے گور کٹگے چیز کٹگے آئیے سے زندگی ہوتا تو اگر چاہے تو نہ لوٹائے نہ آئے رہا مگر تو گوشی کہ بھائی ماں چٹے پیسرا وقت بجی چاپا ذرا تو بجل مگر آئیے ہما فیسے ہما چیز کہ پیسرا تو ہمیں دونوں مردمانی چیز تھے نا کس تو کشار ہوتا ہے بیرت جی کہ بھائی وہ لوڑی کس بہرے یہ آئیے رہ دے گی یہ تو ماں ان چارے ہوئے ماں بارہ یہ لوڑی ضرورت نہیں تھی تو وہ تئی ایک کمپوننٹ ہے کمپوننٹ نمائندہ کلچر نمائندہ ماں کلچر نمائندہ نہیں مگر تئی سازانہ دیما برگے تئی چاپ ساز زیمرہ دیما برگے تو زیادہ فوکس یک نمائندگی تو بھائی حکومت معاشرہ دعا ماں کے دراز تھے ماں ہوتی عزیزانی ہماری اثر ہے میں دو چیز گشتہ وتی مطلب سیاد عزیزہ مجھے یک تو ہستے نا آ کے پاگ بندک نا آئیے ہمارے کے آرو سے نا آئے پاک بندگ ضروری ہے ہمارے روش سے آئیے بندگی ہے ٹھیک ہے نا تو انشو تو سرا تو یہ ظاہر ہے مگر تو وقت کریں دیگر چیز ای لوڑیے اگر دیگر چیز ہستا نا کیا بول جلا فلانا کھانا آئے نہ لوٹائے نہیں آئیے فیس ابھی دے معاشی آئیے مسئلہ حل بیا تو انچو یہ ٹی وی بوتا یہ سال زیمن ریکارڈنگ بوتا فلانا بوتا میں مطلب درجہ یعنی تہا انچو خاندان بوتا گا کہ آوانی گزر بسر ابھی شی سارا بوتا آرٹس کاؤنسل ہے یہ اکیڈمیز ہیں یہ دورا میں ماں کے سنجیدہ حلقہ ہاں آنا یہ سوچ کریں گے ریڈیو ایک مزے ریکارڈنگ بوتا ریکارڈنگ آئیے رہا پتا اب کہ ریکارڈ چلتا آئیے رہا چیز دیا معاوضہ ملتا آئیے رہا ہے نا تو نون ماں کرے کہ بھائی نہ ایسی ضرورت نہیں تھی تو بغیر تو اگر آئے استعمال نہ کریں تو آئیے فیس ابھی دے آئیے یہ معاشرہ کا کر رہی ہے نا تو بھائی نے تو ماں وتی اب کلچر نمائندہ کا آوانا چیسل ماں آسودک دارے باز جوان جی شرف دارے اشکل کو چاروں کا لازم کلچر ہے تی زبان ہے تی علاقہ ہے تی دماغ ہے تی آو کی وقت نمائندگی میں آرٹسٹ فنکار کریں کجان بھی شکلہ کننتے گشندے دروشمہ کننتے یا شاعر دروشمہ کننتے یا فنکاری کے آرٹسٹ یا عکسکاری کا بلے میں چاگرد تو کا بچے کہ یہ وڈے پرائیوٹائز یہ وڈ نہیں کہ ہم بلائیں ضروری مالو کٹی برسی کی آنی زندے تو کا آسودگی ہوئی سرکاری ادارہ تو کا ہم معاشی بدحالی ہوتی جائے آستے ہیں تو لازم آپ نمائندگی کرنا آپ معاشرہ ہے ایک چیز بات دیکھا گوشا کہ این ساز و زیمل جنوں کے تو مردم میں کراستہ جی ربابیں تو دیگر مینجو اجلا سروز جنا ڈمبورک والا استان مگر میں ایک سروے کتا ہمیں ایک سازانی حوالہ تمہیں معلوم ہے کہ کما سازانہ جوڑ کنو کہ مردم نیستا تو یک تو لیتے یار بلوچی چون ساز زیبل کہا چیزیں مشہور ہے سروز جوڑ بتا ڈول بتا نون کے جوڑ ببی یا کے دیکھا مردمانہ یہ نہ دیا کہ بھئی آکر بتی لسلارا کسیارا کم از کم ٹرین کرا کہ بھئی سروز کی چون جوڑ بھی ہے نا تو آئیر زندگ دارگی واسطہ یہ ضروری ہے بعض چیز چینج بھی مگر ایشیا زندگ دارگی ہے کہ مارا چیزیں یکرو چچو کہت کہ بھئی یہ ٹی وی تا بچارے کہ یہ سروز یہ ڈبورے مگر فیزیکلی مارے بچارے آئے رہا ضرور یہ جاور حال روچ پر روچ ودان ہے چونکہ وجہ نورخان کو شکائیں لازم میں کرا آوڑے سرپرستی ہم لیستے ہیں مجھے میں نو آرٹسٹ نشان کہ آہانی اگان دیکھے سرکاری ملازمی ہستے ہیں دیکھے معاشی جو وشالیں تو آئیے زند گزر گائیں بلے آدھے مرد میں ہارٹ فن نائیں تعلق ہیں
आवात लोग चुन बस तो का उते चोक्कन चुवान तो का सेब जोड़ का तो ये बात अच्छी विषय तो मनी गुशे मकसद चुके वजह नूर खान साहब अबर कनगाया ना हमें एक मनी मालूमात रदा नजानी के ये इदारा मर्दम चिंचो अबरा मनी मन्ना या न मन्ना मैं इसकुता के से माही व पीटीवी बुलाने मुलाजमा एक इदारे अमा मुलाजिम क्या कैमरा मैन अगर आप मकसद क्षेत्र इंजीनियर का या इंजीनियर या कुछ मोड़ा मिस्टर तू वादा देगा आइए पुछता हम पदरे चिहा चुक हस्ता से माहा पीटीवी बोला नरा के आइए मुलाजमा न तनख्वाह नबी गुड़ा मन चे कुजा मा उम्मीद विदारी के मन काई प्रोग्राम मना 4-5,000 और 10,000 कोमक भी कुछ भी मकसद इसे कि बलूचिस्तान हमें माँ इसको तगत के गुस्तगी वहदा अर्ची के एकेडमीज और इदारा हस्तता हमा के आ पुनून लतीफा के शुमा गुशिते या आर्ट भी या मकसद इसी के नबिश्ता कारी भी आनी देमा बरों का आयनी हमा सालाना के बजट तो ग्रांट हस्तता या वह खत्म करता या वह हमचो कम करता का है छोड़ा मकसद इसी के देमा आउटी कारा बुरत न कना गुस्से के मनी मकसद इसे कि मत देगी कोमानी नजान मनी ताल्लुक छो के चा बलूचिस्तान आए चा बलूच लफ्जान का मनी ताल्लुक है बहरहाल वहाँ पे में सरपरस्ती काम में बिल मालूटे एक चीज बाय कल्चर डिपार्टमेंट रस्ते ना आई एक ग्रांट आई रास्ते कना मगर आप बास कम नहीं और कम मर्दमाना भी लगे मैं एक्सपेक्ट करने की जरूरत है मैं लबे याता नी तांजुआ शना वाह मैं लबे याता नी तांजुआ शना वाह ज़ईरा सालों के बरामद कोरगा क्या लबे याता नी तांजुआ शना ज़ईरा सालों के बरामद कोरगा शिरकिने शेरा गुशाम बाप पातरा क्या बात है शिरकिने शेरा गुशाम बाप पातरा तो चो लफ्जानी गिरान में शीरगा मेहर बोसंगा चलम मेहर बोसंगा चलम कम्बी के वफादारी ये जाए हारका वाद जोरावर मैशकुल्त गम नहीं वाद जोरावर मैशकुल्त गम नहीं आजमान इश्कुल्त में अफारगा तई किताब रंगीन दिल दरबरग तई किताब रंगीन दिल दरबरग जानगे पचकन दिले दरवाजगा संज डील रंगानी बाजारी गुशे संज डील रंगानी बाजारी गुशे मायका दावी वती गो कंदगा तई नमादारी कोलंपा कोकिरे तई नमादारी कोलंपा कोकिरे रोलनी रंगित गुशे मदीगरा रोचे सदबर तई गुमान बीताए रोचे सदरत रोचे सदबर तई गुमान बीताएगे रूचे सदबर वागवा आगा आ नमीराम बीत के पा राजा मेरी नमीराम बीत के पा राजा मेरी आ निविष्टा कौन था राज दफ्तरा चा कुटिंग का जेबी दरकन गोहरी चा कुटिंग का जेबी दरकन गोहरी फुल रूदीनी जरूर मांगरा बाज जवान उनका साहब तिलक मिन्नत के तौर के मराविश जिद्दार को जरूर साहब हम बाज बड़ा मजा आता है गपशप होता है जेबी साहब शरीक आपको जी सिर्फ दरम वहागत के जरूर जेबी ये गिश्तरी शायरी गुश्तार नूर खान लिटरेचर वाला दिलगप्पा बोले बहुत मारा बोना इंशाल्लाह बेहतरी प्रोग्राम गुआमी दानका मरुची मराविश सोचकार से जिशान अहमद और मेहमानदार डॉक्टर जाहिद दश्ती मुकल भी अल्लाह बहुत